سلام سلام ناي صنعت شو تخططلتي كمي وعلكم كمي وعلكن امباركس تمالي فيديو ببحانتم تيك زرق حلكني لكن نيري انه ببحانتك نقركني بزخالك وعاقم مالتيو يهو تطريقة ألخن ومبرزيها كم ناي ودنا يتقر ما أمكم خوينا جن حكي ندك نصيه ببزحازة كمل زلوا مالتيو يا 45 شح مالتيو أنا إذا عربية ترى لهم كعنت يمزي جنا عايز إخوان زر صوري شحن 500 إذا مريجا مسك للتملك أمي أخا أنا 3 شحن 500 مالتي تغلى ليهون له ده تغلى ما جرش عليك أمد الخنية مالتي نايو مقصون يو 500 مالتيو نوزي هاندفون علىكن 4 500 إذا أبزني أخا مالتيو هريكن زي كم لوك بالاشترا خوينا جن نايك الناش ناي 4 500 حجو وسيخيو بقى نزجت أخوك نجركن مالتيو زي أخا ملكميت 7 500 إذا تريو أزني أخن كأنا محت أبي سراميك مالتي 21 شح زي أخا مالتيو ناي ميك أبيا أقدر من قدي مالتي ناي ميك أب لخن ريكن زي ألا ميك أبيا مالتي جنا زي أمبول سلت كمل على خذ أنا ميك أب دكان السيلة دك طاعتي زي كمل يهو نا ناي باكتريا ناي قش هالشيء ناي ميك أب فرق قبل كله شو ما تشحن 500 نخيدنا بزيا زي أنا استيم ناي جزيا ناي شديش ناي كل تشحن شديش 100 لا تكن ناي 7 500 ألا تكن زي 14 شح مالتيو يهو 4 قراقلة دنيا خيد لا بلاستيك ومبر كم مخا أنا زين الفون يلتقملا نحن 700 خلط ومبرنا شح 4 توني أنا كسعري زي المزاخي قدامي نخيدنا فون توب 5 شح بس حلو إلو نخيدة طيقة بقدماي أنا خجزكا وخلوه جن 5 شح نيرو إكواتر توب كلا درجة يوزيك عادي إنه قنجو يعني حرايفينه 5 شح نيرن حجيجن لو ما عند بلا أتعرفوا 5 شح بس حلا إلومنا مالتنا زبزني أخا أنا يدخاتات نايدخاتات وكل تشحن 5 تمزي أنا خوف مبليت أخلتي كل تشحن 5 مكارجة عتفتي خناقو مكارجة تفتي خناقو رأي أموني رأي أمو ماري منك شكر زي مكارجة بتعمي شكر شايني قبر قالك زع نا 10 مترو زي أشد مترو دي مالتي كشو عتشحن 500 ودي نو 10 متروس 10 500 ودي إني مالتي ريموني بتعمي شكوري مكارجة بتعمي فتيو نغيد لوزي مزفزفي اقري 4 نيودي 5 شح مزفزف اقري زي 5 شح ياو زبزني ناي ميك اب نك ايو بايزوي ناي ميك اب نك خلقن كلو على زم بروشاتيوم زو تعشق زو شانطة بورسانية بروشيو زوزني سيرافي 4 شح سكراب شومون 150 شادو كل تشح شومونتن شحن 4 شدشت 100 نيولكن إذا وزني أنا كاسكي ما تغلى خعانة بيقول مالتيو لا حسرت غلطة فرة كل تميت لحان تعشقت الدردر مالتي مشيت نيكن قال نيكن تونيا ما غمت خعانة شح قرشي مالتي شح قرش جزئية شي مستيات نخيد مستيات ناتيكوا أبزل مستيات
ኦ ማይ ጋድ ኣብ ዘሎ መስትያት ጠቕላላ ናብ 15,000 ከባቢ ይወዲእኒ ምስ እንትኑ ማለት እዩ 15 ከባቢ ወዲእኒ ስለለለዎ ካሊእ ማለት እዩ ይኸው እዚኦም ከዓ እዚ እዛው ዝኒኣ ከዓ ለሓንቲ እዛ ፃዕዳ እዛ መቐመጢት ዝመርቶ ለሓንቲ 2,500 ባነር ከፈት ይኽነዶ ባነር ማለት እዩ ባነር 6,000 ገለ 6,000 ብ6,500 ሓዝኦ 6,500 ወዲእለይ ጠቕላላ ኣለዎ እዩ እዚኣ ከዓ እዛ ጠረጴዛ ከዓ ይኸው مسألة طبقات يا زي أخن دنيا كتشكر مع تمش 4,000 ومبر أي بيبي واي أو كبودي أغني دوري واحد وي ومبركة أنا ريش 6,500 أغلى لا زنا كوسمتيكس أغلى لا زنا ميك أو مالتيو 4,000 مس مسرحين مس ممتين ودي أنا اللي مالتي بقى حذا خيد يوفي هذا كنا شارجر يوفي نا مدرقنا يصفرنا ينتن مالتيو 10,500 يبلا لكم ندعي زرو كما أجدي أمت إلى ما أنت مالتنا هذا الأكل هذا نيكن زو أير فرش راج أبري أير فرش ناج أبري خاني شهر مالتيو እዚኦም ኩሎም ጠቕላላ ብምንታይ መሓዞም እዚኦም ዳርጋ ኩሎም ጠቕላላ ማኒ ብ10,000 ሓዘኦም ኩሎም ማለት እዩ እዚኦም ኩሎም ጠቕላላ ብ10,000 ሓዘኦም ዞም ናይ እንትን ማለት እዩ እዚስ ብጣዕሚ ቅናሽ ገዚአ ዘዝኒ ዲኮር ከዓ ርአየ ዝመፃበቂ ክክ 300 ለሓንቲ ሂበለኹ ኣምፑል 300 ጠቕላላ ኣኽነ ልክናኒ እና ማለት እዩ ሕወተይ ማዓረይ زرو እተን ኣብዚኣ ትሪአን ለኽን ኣቑሑት ብሙሉአን እተን ትሪአን ዘለኽን ብሙሉአን ምስ መጋረጀን ምስ ኣምፑለን ምስ መስሪሕአን ምስ ባነረን ምስ ኩሉ ነገረን ማለት እዩ ኣነግረክን ላብ 370,000 ከባቢ ወዲእኒ ማለት እዩ ላብ 370 ከባቢ ወዲእኒ ኣሎ ማለት እዩ በቃ ጠቅላላ ለውጥ አخو ማለት ናይ ገዛ ክራይ ቅድሚት ከፊልካ ገለ ኩሉ ለውጥ አخو ያው እዚ መስል ነይሩ ፃንሒትና ዘይተረድአክን ነገር ኣብ ኮመንት ሕተታኒ ኣብ ኮመንት ጽሓፋለይ ኣትን ዓድና መጺና ብጣዕሚ ክንሰርሕ ኢና ማለት ሞያ ኣለኒ ቁነና ሃለኒ ስደት ወፂአ ቁነና ሃለኒ ከምዚ ገይረ ቁነና ሃለኒ ከምዚ ኢለ ከይደ ዝበልክን ኣሕዋተይ ማዕረይ ወላ ብ150,000 እውን እኮ ክትጅምራ ትኽእላ ኢኽን ዋናው ነገር ኢድካ እዩ ኣብ ጉድጓድ ዋላ እተሰብ ኣይሓድገካን እዩ እና ኣጆኹን በርታዓ ዓድኽን ምምፃእ ድሌትና ሃለየክን ግን መፂ ዓዲ ኣብ ትግራይ እንታይ እየ ክሰርሕ ኣብ ትግራይ መፂእኸ እንታይ እየ ክኣኽለኒ ገለት ብዓቕምኻ ስራሕ ሰሪሕካ ትነብር ኢኻ ማርያምን ብዓቕምኻ ሰሪሕካ ትነብር ኢኻ ኣይትጨነቃ እንታይ ሒዘ ክመፅእ ኣለኒ እንታይ ሒዘ ክኸይድ እኒአኒ እንታይ ሒዘ ከምዚ ክገብር እንታይ ሒዘ ከምዚ ክገብር ፖሊስ ቤዛኽን ከምኡ ኣይትበላ ማለት ኢና ኣጆኹን ክትገዛእ እንድሕረልይኽን ከይመፃኽን እውን ክትገዛእ ተደልይኽን እመናኒ ኣነ ብናይ ባዕለይ ሓላፍነት 5 ይትርፍ 10 ይትርፍ ከይደ ምስቶም ሰብ ድርጅት ምስቶም ሰብ ዋጋ ኣዋቂዐ ናታክስ ጥራሕ ፈላለይ እምበይ ከይዳ ዋቂዐ ገዚአ ዓሽጋ ከምጠልክን ይኽእል እየ ከይመፃኽን ማለት እዩ ካብ ብድሕሪኡ መሳፈሪኽን ትሪኣ መበሊኽን ትሪኣ ተሓሲብክን ኣሎ ኢቭን ተሓሲብክን እኳ ማለት እዩ ካብኡ ከዓነ ክደግ ሒዝክንኦም ትመፃ ኣቑሑት ክፅሕፈልክን እየ ክሰርሐልክን እየ ናይ 5 ደቂቃ ቪድዮ ክደገ እንታይ ሒዝክን ከም ትመፃ ማለት እዩ ክደገ እንታይ ሒዝክን ከም ትመፃ ክሰርሐልክን እየ ፅባሕ ሰሪሕ ክለቅልክን ኢሎም ዓንቲ ብጣዕሚ ኣምሽየ ቤቢ ካሊእኒ ብጣዕሚ ቤቢስ ካሊእኒ በቃ ክለብን ትፈልጣ ዲኽን ውይ ይብል ባነር ብጣዕሚ ኣነ ፎቲ ባነረይ ማለት እዩ ያው ከምዚ መሪፀ ገለ ስራሕ የሽኮረ እዩ እና ናይ ፅፍሪ ስራሕ ኣዋጭ ድዩ ናይ ሜክኣፕ ኣዋጭ ድዩ ና ከምዚ ኣዋጭ ድዩ ትብላ ኩሉ የዋፅ እዩ ኣወፃፅኣ ኣተሓሕዛ ገንዘብ ኩሉ ነገር እንተ ክኢልካዮ ዘይዋፅ ስራሕ የለን
ካብኡ ክሳዕ 5-6 ወርሒ ተስፋ ክትቆርፅ የብልካን ግዴታ ኢና ካሰርካ ናበልካ እዩ ዝስራሕ ማለት ኢና ኣሕዋተይ ማዓረይ እዚኣ ትመስል ነይራ ሰናይ ስራሕ ክኾነለይ እውን ንእግዚኣብሔር ኣምላኽ ብልበይ እናለመንኩ እንዳተመነኹ እየ ንዓኻትክንለ ያው ድሕሪ ወዲእካ ምውዳቕ ምትሳእ ኣሎ ኣጆኹን ዘንሓተይ በርትዓ ንዓድኽን ምምፃእ የብቅዕኽን ኣምላክ ፈጣሪ ፍቕረ ሰናይ ንህዝበ ዓለም የውርደልና ሰጥዕሙ የስምዐና ዘንሓተይ ብኻልእ ትሕሶ ክሳዕ ንራኸብ ሰሰናይ ንዓኽን ጠቕላላ ግን ረሲዑ ይባ ጠቕላላ ዝውድልክ ግን ያው ካብ 150 ጀሚርክን ክሳዕ 400,000 ዘሎ ክት ኣውፃእ ስራሕ ክትጅምራ ትኽእላ ኢኽን ማለት እዩ